نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، ما عبدالحکیم بگٹی ٹوکا کنگا۔ مئی پچے کہ بلوچ تاریخ ءَ گوں دلچسپی ایں، ہمے سلسلہ ءَ ما سئے کتاب دے لکھتگاں عربی زبان ءِ اندرا۔ گڑا ظاہر ایں کہ کوئی کتابے دے نئے ہر مردم آر پسند بی، نئے ہر مردم ناپسند کنتی۔ مئی ہمے کتاب دے بازیں مردماں پسند کتگاں، بازیں ناپسند کتگاں۔ تو مئی پچے کہ بلوچ تاریخ ءَ گوں وابستگی ایں، ہمے وجہ ءَ چہ بازیں دوستاں، بازیں سنگتاں فرمائش کتا، کسے ءَ چہ پاکستان ءَ، کسے ءَ چہ سعودی ءَ، کہ بلوچ تاریخ ءِ سرا ہمے رنگا کہ تک کتاب لکھتگاں، ہمے رنگا یک بلوچی زبان ءِ لافا بیانے دے جاری کن کہ ہما کہ پڑھتی یا لکھتی یا نیا، ہما دے وتی تاریخ ءَ پوہ بیاں۔ تو مرچی ہمے سلسلہ ءَ مچی ادا گفتگو ءَ کنگا۔ تو بلوچ تاریخ ءِ سلسلہ ءَ اصل مسئلہ استیں بلوچانی بنیاد، بلوچانی پاڑ، بلوچانی شجرہ نسب، بلوچانی نسلی وابستگی، ہمے شیانی انکشاف و ہمے شیانی ظاہر کنگ کلا چہ سریں۔ پدا گڑا بلوچ تا ہندا نشتگاں، بلوچانی چے کردار بیتہ، بلوچانی چے کارنامہ استاں تاریخ اندرا، ہمے دومی مرحلہ لافا کایاں۔ اے یک دراجیں بحثے، دراجیں موضوعے، یکیں نشست لافا پورا نوی۔ منا ارادہ ایں کہ دو سئے نشست اندرا ہمے بیانا جاری کناں، مرشی سری نشست ایں۔ تو اے نشست لافا منا ارادہ ایں کہ بلوچانی نسلی اعتبارا تعلق گوں کئے و بلوچانی نسل سلسلہ بکو پجگیں۔ ہمے باروا منا چیئے عرض کنگ ءِ ارادہ ایں۔ تو اے سلسلہ عرض ہمیش ایں کہ کسے مردما گوشتہ کہ بلوچ، بلوچاں، بس آہانی نسبا نسلا شوا بلے دیت۔ دومی کسے ءَ گوشتہ کہ بلوچ نسلی اعتبارا کرد قوما گوں شامل بی، بلوچ اصلا چہ کردی نسل ءِ قومے۔ سیمی فریقا گوشتہ بلوچانی اصل تعلق گوں بابل علاقہ ءَ، آ نمرود ءَ، نمرود یک بادشاہ بیتگا، آ نمرود نسل ءَ چہ بلوچ پیدا بیتگا۔ سیمی نمبر ءَ ہمے رایا قائم کتا کڑدے بلوچ مورخاں۔ چارمی نمبر ءَ کسے ءَ ہمے رایا قائم کتا کہ بلوچ آریائی نسل ءَ گوں ایشانی تعلق ایں، یعنی ہما نسل ءَ گوں کہ ایرانیانی تعلق ایں، ہما نسل ءَ گوں بلوچانی دے تعلق ایں۔ گڑ تو مئے جند بلوچانی گورا قدیما چہ گتو یہ روایت جاری ایں کہ بلوچ عربیاں، بلوچ حضرت حمزہ رضی اللہ عنہ اولاد ءَ۔ تو ہمے باروا مئے بلوچی شعر و شاعری دے استیں۔ او مئے بلوچاں گوشتہ کہ مئے تعلق قریش نسلیں گوں، ما بلوچ اصلا قریشی نسلوں، حضرت حمزہ اولادوں۔ تو مئی وتی تحقیق ہمیشیں، ما ہما کہ مئی جند تحقیق ایں، ہما ہی ادا بیان کناں۔ مئی تحقیق مطابق ہمے ٹوک دے نئے کہ بلوچاں اصل بیان بکنے، پچے کہ ہر قوم ءَ وتی نسب، وتی نسل محفوظ کتہ، کتابانی اندرا استیں۔ بلوچ پچے بے نسلیں قومے بی، بلوچانی نسب و نسل پچے گار بی، اشی وجہ چے؟ ہمے واسطہ ہمے رایا گوں ما متفق نیاں۔ دومی ہمیش کہ بلوچ کردی نسل ءَ گوں اشانی تعلق ایں، ہمیشی ءَ گوں مئی اتفاق نہ۔ سیمی رائے ہمیش کہ بلوچ یک آریائی نسل ءِ مردم ءَ، ہما نسل ءَ گوں کہ ایرانی وابستگاں، ہما نسل ءَ گوں کہ فارسی وابستگاں، بلوچ دے گوں ہما نسل ءَ وابستہ ایں۔ اے رائے ءِ سرا دے من اتفاق ءَ نہ کنگاں۔ گڑ تو یک رائے ءَ ہمیش ایں کہ بلوچ نمرود نسلاں جا، ایشی سرا دے منا اتفاق نہ، من وری تحقیق ءَ ادا بیان کناں۔ گڑ تو یک رائے ءَ ہمیش ایں کہ بلوچ حضرت حمزہ رضی اللہ عنہ اولاداں، اے رائے ءِ سرا دے من اتفاق ءَ نہ کنگاں۔ ہمیشی ءِ دیما من دلیلاں دے دیاں کہ چے وجہ ءَ بلوچ امیر حمزہ رضی اللہ عنہ اولاد نہ ایں۔ تو اے سلسلہ ما کلاں سرا تو ظاہریں ٹوکیں کہ تمام انسانیت یکیں ڈاڈا رند و پدیں، آہیں آدم علیہ السلام کہ آ پیدا بیت ژہ ہاخا۔ اللہ تعالیٰ فرمائتا، یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب۔ اللہ تعالیٰ فرمائتا کہ انساناں اگر شارا ہمے ٹوک لافا شک ایں کہ دوبارہ تانگا کڑو بیئے، تو پیشا شوا تہ ریخ دے، ہاخ دے، ما شارا ہاخا جو پیدا کھدا۔ تو ہمیرگا دوبارہ ما شارا پیدا کھدا کناں۔ تو ایدا جو معلوم بیتا انسان ہاخا جو پیدا بیتا، کلاں جو سری انسان۔ اودا جو رندا یک مزائیں طوفانے آتکا کہ سجوں انسانیت بڈیں تئی کل ختم بیتگاں۔ صرف نوح علیہ السلام ءِ سئے بچ ءِ رند و پد سراتکا۔ آہانی باروا اللہ تعالیٰ فرمائتا، وجعلنا ذریته هم الباقین۔ اللہ تعالیٰ فرمانے کہ من صرف نوح علیہ السلام ءِ چکانی نسل جزینتا، باقی کل گار بیتگاں۔ هم الباقین، باقی سراتکگیں انسان صرف نوح علیہ السلام ءِ رند و پدیں۔ نوح علیہ السلام ءِ چیار بچ داں، یکے تہ نافرمان بیتہ و بڈ دہ، سئے بچ ءِ نسل جز دی۔ تہ ظاہر ہے کہ بلوچ دے یپڑے آدم علیہ السلام ءِ نسلاں جا، گڑا نوح علیہ السلام ءِ نسلاں جا، گڑا ایدا ژہ رندا اللہ تعالیٰ فرمانگے، وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا۔ اللہ تعالیٰ فرمانتا کہ گڑا ما شے قبیلہ، شے قوم ٹاہینتگاں، چونا شا پروزانی یا پجاروخ بیئے، چونا شا سہی بیئے کہ اے فلاں قومے، اے فلاں قومے۔ شے درمیانا چونا دا تعارف بی۔ تو ہمے قبیلہ دے اللہ تعالیٰ فرمانے کہ من ٹاہینتگاں، وجعلناکم، ما شارا قبیلہ قوم ٹاہینتگ۔ تو نی ظاہر ہے کہ قوم قبیلہ گارت نوی ایں، اے تو اللہ تعالیٰ ٹاہینتگاں۔ تا گڑا اے سلسلہ ما بلوچ قبیلہ دے ہمے قبیلانی لافا یک قبیلہ اے۔ اے باروا ہمے ثابت کنگ کہ بلوچ تاں قوما گوں تعلق ایں۔ مئی تحقیق ہمیش ایں کہ بلوچانی عربا گوں تعلق ایں، عربانی لافا عدنانی عربا گوں نہ، قحطانی عرباں گوں بلوچ ءِ تعلق ایں۔ قحطانی عربانی اصل نند و نیاد یمن ءِ ملک ایں۔ ہما یمن ءِ ملک ءَ ژہ عرب درکپتگاں، گڑا انگو آگو منتشر بیتگاں، تلاہگ بیتگاں، گڑا گپلے آہانی بلوچستان ءَ، ایران ءَ، فارس ءِ ملک ءَ آتکہ، ہماہاں ژہ بلوچ ٹھیتگاں۔ اے سلسلہ ما اللہ تعالیٰ قرآن مجید اندرا اے ہندے ءَ فرمائتا، لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال۔ اللہ تعالیٰ فرمائتا کہ یمن ملک اندرا سبا علاقہ ما اودا اللہ تعالیٰ ءِ نشانی استداں۔ ہما اللہ تعالیٰ ءِ قدرت ءِ نشانی چے اتاں؟ دو باغ اتاں، دو مزائیں باغات اتاں، ہمرگے ایں کہ علاقہ سجو ہما باغاتا، ہما درشکاں علاقہ ڈک دے اتاں۔ عن یمین و شمال، ہما آبادی ءِ چپیں پلوا دے، راستیں پلوا دے، چنوئیں زراعت ءِ، چنوئیں کشت و کشار ءِ، چنوئیں باغ اتاں۔ تہ ہمے مردم بکو نشتی اتاں۔ اللہ تعالیٰ فرمانے کہ سبا علاقہ نشتی اتاں، سبا کہ استے یمن علاقہ ایں۔ گڑا آ چو کھدا، فأعرضوا فأرسلنا عليهم سيل العرم۔ اللہ تعالی فرمائتا کہ گڑا آہاں مئی نافرمانی کھدا، گڑا ما آہانی چکا یک سیلابے دیم داتا۔ اشانی پیرا ہمیشیں کہ سبا علاقہ یمن ملک اندرا ہما عرباں کوہانی نیاما یکے بندے بستگا کہ سئے پلواژ کوہ داں، پیشاژ جکری داں، ہما کوہانی آف ایرکت، چیارمی دگا پہ درکت شد۔ گڑا ایشاں ہما چیارمی دگ کہ بند کھدا، گڑا ہما آف جکت، ہمکر مزائیں بندے بستگ اتش کہ ہماہی ء کوہ ہاتیاں گوں لڈ دو آڑتو ایر کھدگ انتش، ہما ہم بند ہمکر برز کھدے کہ کوہانی برابری آ برتو جکینتش۔ گڑا ہمیدا ہمرگے آفے جکت، سمجھ کہ آ سمندرے ء۔ گڑا آ وتی ضرورت ء مطابق ء کمڑو کمڑو ہمرگیں گلی ٹاہینتگ اتنتش کہ ہما گلی بوتک وتی ہما کہ کشت و کشار ء ہما ہر آف ء داتش، گڑا ہمرگیں کشت و کشار اتاں کہ آہاں را کوئی حد نیست ء، کوئی دنگ نیست ء۔ گڑا چو کہ ایشاں اللہ نافرمانی کھدا، گڑا اللہ تعالی حکم کھدا ہمے بند پرشت۔ بند کہ پرشت، گڑا سجوہیں آبادی زڑتگنتی، مردماں کسے ء ودار کشت، کسے آفا برتا، پسل ہمرگا کھدگنتی کہ ہما پسلانی نشک و نشانی دی کل گار بیتگاں۔ گڑا ایشاں دیسا کہ نی تہ مئے آبادی تباہ بیتہ، نی چون کنوں؟ گڑا اللہ تعالی فرمائنگے، ومزقناهم كل ممزق۔ گڑا اللہ تعالی فرمائنگے کہ ما آہر پورا یا بھورینتا، ٹکر ٹکر کھدا، پورا یا ٹکر ٹکر کھدا، پورا یا ما آہر جدا جدا کھدا۔ گڑا ہمیدا جا اے جدا جدا بیتگاں، ہمے سیلاب آگا جا پدا یمن ملکا جا عرب در کپتگاں۔ گڑا یک قبیلہ مشہور تاریخ لافا کہ آ شدہ مکہ، شدہ ہمودا نشتہ، آہاں را کن بنو خزاعہ۔ یک قبیلہ شدہ نشت، دو قبیلہ شدہ نشتہ مدینہ منورہ کہ آہاں جا یکے نام اوس و دومی قبیلہ نام خزرج۔ الاوس والخزرج، ہمے دوئیں قبیلہ مدینہ نشتگاں۔ تو رندا گڑا ہمے دوئیں قبیلانی مردم انصاری صحابی بیتگاں، آہاں نبی صلی اللہ علیہ وسلم مدد کھدا۔ گڑا اسلام زمانہ ہمے دوئیں قبیلہ مردم صحابی بیتگاں۔ گڑ تو یک قبیلہ ہمے ساگی ہیں یمن والانی، ہمے داج کہ ہمے سیلاب آتکا، ہمے داج در کپتا، ہما شدہ شام ملکا، آہاں را کن بنو غسان۔ تہ ہمے پاڑو، ہمے قبیلہ، وتی سرداراں، وتی سربراں گوں پجی اشتو ہمے ہندا نشتگاں، تاریخ لافا ہمے باقاعدہ بیان آتکی ہیں۔ یک قبیلہ ہے کہ آ آتکو عمان ملکا نشتہ، آہی یار کنا الازدی۔ الازدی قبیلہ آتکو نشتہ عمانا، آہانی سربراہ مستر نام مالک بن فہم۔ مالک بن فہم اے قبیلہ سردارا۔ گڑا ایدا کہ آتکگاں عمان ملکا، تہ عمان ملکا فارسی قوم حکومتا کنگے، گڑا اشاں فارسیاں گوں جنگ کتہ۔ یعنی یمنی عرباں ایرانی فارسیاں گوں عمان سرزمینا جنگ کتو، آخر ہما عربیاں جنگ کٹھدا، گڑا فارسی درکتو شدگاں ایرانا۔ گڑا عرباں وتی حکومت قائم کتہ، سری حاکم کئے بیتہ؟ مالک بن فہم۔ تو مالک بن فہم ءَ وتی حکومت قائم کتہ، گڑا ایشی ءَ گوشتہ کہ نی مئی تہ فارسی قبیلہ دگوں دژمنی ایں، دومی دے کئی دژمن استاں۔ وتی بچاں را گوشتئی کہ مئی ماڑی دری وٹا شوا بیائے پہرا دئیت، شوا بیائے ڈیوٹی ءَ دئیت، چوکیداری ءَ کنیت۔ گڑا ایدا اتکی ایں تاریخ کتابانی لافا، ان مالک بن فہم الازدی تقدم فی قبائل الازد الی ارض عمان۔ اے کہ استیں تہ یک عمانی مورخے، آہی نام سلمہ ابن مسلم العوتبی، آہی ءَ وتی کتاب اندرا ہمے لکھدا، موضح الانساب، ہمے کتاب اندرا لکھدی کہ مالک بن فہم آتکا عمانا۔ گڑا عمانا آتکو، وفي رواية فقد سار مالك بن فهم إلى عمان على رأس 6000 من الجنود۔ دومی روایت آتکیں کہ مالک بن فہم ءِ لشکر 6000 مرد داں۔ ہمے 6000 مرد ءَ گوں پجیا عمان ءَ آتکو، گڑا ہمیدا جنگ کتنتی، گڑا ہما فارسی ہمیدا کشتگنتی، عربی حکومت قائم کتی عمان ءِ اندرا۔ تا گڑا مالک بن فہم ءَ کہ وتی بچائیں ڈیوٹی مقرر کھدا ماڑی دری وٹا، تا آہی ءِ بچاں جا یک بچے ماس جدا۔ گڑا ہما بچ اشی ءَ را کلاں ژہ زیادہ دوست ءَ، پچے کہ آہی اندرا قدرتی صلاحیت باز ءَ۔ ہما بچ ءِ نام اثی سلیمہ، سلیمہ ابن مالک بن فہم۔ گڑا پدی براساں حسد کھدا کہ ما پدی براس گل دے ہمے ساگی ایں ابا بچوں، مارا دوست نینی، اے بچ بڑیا دوست نی۔ گڑا اشاں اتکو یروشے مالک بن فہم ءَ را گوشتہ کہ تئی بچ ہمے سلیمہ صحیح ایں ڈیوٹی ءَ نہ کنگ ایں، صحیح ایں چوکیداری ءَ نہ کنگ ایں۔ تا ادا ما اتکگیں کہ ان مالک بن فہم قتله ولده سلیمہ خطأ، کہ مالک بن فہم کہ استیں آہی جند بچا سلیمہ غلطی وجہ ءَ کشتہ۔ یعنی سلیمہ وتی پد مالک بن فہم کشتہ غلطی وجہ ءَ۔ وسبب ذلك قيل أن مالكا، اشی سبب ہمیش ایں، چوکہ گوشجیثہ کہ مالک بن فہم جعل على أولاده الحراسة بالنوبة، گوشتے شا نمبر چکا ڈیوٹی ءَ دئیت، ماڑی دری وٹا بیا نندے، ہتھیاراں گوں پجیا ہر ما شوے، كل ليلة على رجل منهم، کہ ہر شفا مئی بچاں ژہ یکے بے ہمدا ڈیوٹی ءَ دا۔ وكان سليمة أحب إخوته إليه، تو سلیمہ کہ استیں کل براسانی لافا کلاں ژہ زیادہ مالک بن فہم ءَ را دوست ءَ۔ فحسده إخوته لمكانه من أبيه۔ تو گڑا آئی براساں حسد کھدا کہ ای پچے مئے پدار ہمکر دوستیں، اشی ءَ پچے ہمکر عزت مئے ابا گرا۔ فقالوا لأبيهم، تو گڑا آ وتی ابا را مالک بن فہم ءَ را گوشتہ، كل منا قائم بنوبته ما خلا أخانا سليمة۔ گوشتی، ما کل وتی ڈیوٹی ءَ پورائی ءَ دیگا اوں، ایشاں گوشتہ، سوائے مئے برات سلیمہ۔ فإنه إذا كانت نوبته تشاغل بالنوم عن الحرس۔ اے مرد ءِ کار ہمیش ایں، ہر ما شوے کہ اشی ءِ ڈیوٹی بی، اشی ءِ چوکیداری، اشی پہرے داری کہ بی، گڑا اے پہرے داری ٹیما وہاو کنت، وہاو لافا مشغول بی، گڑا اے ڈیوٹی ءَ ہچی نہ دیگا۔ فإن مالكا داخله الشك فيما تكلموا به۔ تہ ہمے ٹوکا گوں مالک بن فہم ءِ دل ءِ اندرا دے شک پیدا بیتہ کہ اے مرد ہمے ٹوکا تہ کنگا، من أمر سليمة، سلیمہ باروا اے ہمے ٹوکا کنگا، تہ آہی دل ءِ لافا دے شک پیدا بیتہ کہ نواں جائی مرگا وہاوا کنگا۔ فأراد أن يختبر دعواهم۔ گڑا مالک بن فہم ءَ ارادہ کھدا کہ میں اشانی جاچا تہ گراں کہ اشانی ٹوک راستیں گر دروغیں۔ فلما كانت نوبة سليمة في الحرس، گڑا چوکہ ہما شفا پہرے داری واسطہ پہ سلیمہ نمبر آتکا، وكان مالك قد خرج في تلك الليلة متنكرا مستخفيا لينظر هل يصح قول أولاده في سليمة۔ تہ ہمے شوی مالک بن فہم درا در کتئی ءَ کہ لکھ دو درا در کتگا، کسارا حال نہ داتگ اتی، کہ گنداں کہ مئی بچانی ٹوک صحیح ایں، اگر نی دروازہ گیٹ اندری وٹا بی تہ گندی چنا کہ مرد وہاوا کنگے یا نہ کنگے۔ اے درا در کتو شدو تھار لافا ہندے آ لکھ دو نشتہ کہ گنداں سلیمہ کہ ڈیوٹی آ پہ آتکو نندگئے گڑا جائی شوا وہاوا کنگئے۔ تو اے ہمے دری وٹا آتکو نشتہ۔ تو سلیمہ بن مالک ءَ را سما چنے کہ ہمرگے ڈائے بیتہ، مئی ابا مرشی آتکو درا ہندے نشتئی ایں۔ فلما رأى الفرس شخص مالك من بعيد صهلت۔ تو سلیمہ بن مالک بن فہم ءَ مازن ہمودا بستئی ء، آں ڈیوٹی ء دیگئے، تہ مازن ء مالک بن فہم ء تمپگ دیثہ دیر ء ژہ شو ء لافا، تھار ء لافا۔ تہ مازن ء ہنڑ کھدہ۔ تہ سلیمہ بن مالک بن فہم ء سوچتہ کہ مازن ء کوئی دژمنے دیثہ، لک ء لافا پیداگئیں، تہ من نگندگانی۔ ففوق سليمة سهمه نحو أبيه۔ تہ سلیمہ بن مالک بن فہم ء ہما وٹا وثی تیر کہ استیں کوان ء را ایر کھدو، مواتا کھدی، ہما وٹا کہ مازن ہما تمپگا گندگئے۔ حقیقتا آہی ء وثی ابا مالک بن فہم ء وٹا تیر نی مواتا کھدگا۔ وهو لا يعلم أن الشخص أبوه۔ آہی ء را سما نیا کہ ہمے شخصا کہ مازن گندگئے ہمے مئی ابا ایں۔ اشی خیالا ابا تہ لوگا اندر ایں۔ فأصاب السهم مالكا في لبة قلبه فمات مالك۔ تہ تیر سدھائی ء شتو مالک بن فہم ء سینگ ء را دل ء سیدھا مان آتکہ، تو مالک بن فہم ہما تیرا گوں مڑتہ۔ فخرج سليمة هاربا من إخوته بولده وأهله ونفر من قومه۔ تو نی سلیمہ بن مالک بن فہم ء دیثہ کہ براث تہ پیشا گوں من حسدا کنگ ء اتاں، نی تہ من ایرگے کارے کھدا، آ تہ من نہ چناں کہ تہ بھل لافا اے کار کھدا۔ نی تہ براث منا ادا نندگ ء چی نیلہ، منا شزا دیاں۔ تہ سلیمہ بن مالک بن فہم وثی چکاں گوں وثی خاندانا و کڑدے مڑدا گوں پجیا، وثی قوم ء کڑدے مڑد ہما کہ اشی پجیا لڑسگاں، ہماہاں گوں پجیا ہمے راج درکھتہ۔ حتى نزل بأرض كرمان۔ اے ہمے پنداں کنانا سمندر درکھدئی، دیم آتکہ سمندر کنارا کہ استیں کرمان سرزمین ء۔ اے وختا کرمان ایرانی حکومت ء اندر ایں، مکران ء اژ بازی ء دیر نہ، سمندر ء ساحل ء کنارا ایں کرمان ء علاقہ۔ تو اے ہمودا شتہ۔ سلیمہ اصل عربستان اشتو یبارگی شدہ کرمان کوہانی چکا۔ وأقام هنالك على جبال القفص۔ ہمودا شتو ہما کوہانی چکا آباد بیثہ کہ ہما کوہانی نام قفص، یعنی قفص کوہ۔ فولد له 10 أولاد كلهم ذكور۔ تو ہمودا گڑا سلیمہ ء 10 اولاد پیدا بیثگاں کہ کل نریں اولاد اتاں، کل بچ اتاں۔ اے واقعات کا یک کتابے، یک عمانی مورخے، آہی نام سرحان ابن سعید الازکوی، آہی کتاب نام کشف الغمہ لأخبار الامہ۔ تہ ہمے کتاب اندرا اے قصہ ہمے رنگا آتکئی ایں۔ تہ نی سوال ہمیش ایں کہ ہمے تہ ثابت بیتہ کہ عربستان ءَ ژہ ہما یمنی عرب منتشر بیتگاں، آہانی کہ ہما سیلاب آتکہ تہ اے یمن ءَ ژہ درکتگاں، کسے شتہ مکہ، کسے شتہ مدینہ، کسے شتہ شام ملک ءَ، تہ کسے آتکہ عمان ملک ءَ، گڑا عمان ملک ءَ ژہ ہمے عربانی یک مردے کہ آہی نام سلیمہ، آہی ءَ ہمے واقعہ ءِ وجہ ءَ ژہ وتی علاقہ اشتو شتو قفص ءِ کوہانی چکا کرمان ءِ علاقہ ءَ آباد بیتہ۔ نی سوال ہمیش ایں کہ ہمے عربی ہمودا شدت تہ سہی، گڑا بلوچ ہمشی رند و پداں؟ نی ہمے سلسلہ اگد ما حوالہ دیگاں، علامہ یاقوت الحموی وتی مشہوریں کتاب معجم البلدان اندرا لکھگئیں، قال اللیث، آں لیث ءَ ژہ روایت ءَ کنگئیں، گوشگئیں کہ لیث ءَ گوشتہ، القفص جيل في حيالها كالأكراد۔ گوشتی قفص کہ استیں یک قومے، آہاں رد کردانی گھاڑیں۔ كالأكراد، چو کہ کرداں ہمیرگیں قومے اے دے، ہمے قفص قوم۔ يقال لهم القفص والبلوص۔ آہاں را گوشاں قفص و بلوچ۔ آنی دو نام ہمے قوم ءِ۔ قفص دے گوشنتش، بلوص دے گوشنتش۔ بلوص اشی آخری حرف پیداگیں صاد۔ اصل ءَ اے لفظ است بلوچ، پر عربی اندرا چے حرف اندرا صاد کئے۔ ہمے وجہ ءَ ایدا چے ہندا صاد آتکہ، بلوچ ءِ بجائے بلوس آتکہ۔ تو ایشی ءِ مثال ہمیشیں چو کہ آتکگیں کہ اطلب العلم ولو کان فی الصین، کہ علم ءَ حاصل کنے، علم ءَ طلب کنے، توڑیں کہ چین ءِ ملک ءَ بی۔ تو چین ءِ نام ءَ را اصل ءَ آتکگیں چے فارسی لافا، لیکن عربی ءَ گڑا کھدا صین، ہمے صاد ءَ را، ہمے چے ءَ را صاد کھدی۔ اطلب العلم ولو کان فی الصین، ولو کان فی الصین۔ تا ہمیدا معلوم بیگیں کہ فارسی چے حرف اندرا، فارسی چے حرف ہندا عربی صاد کئے۔ ایدا دہ ہمرگا صاد آتکہ، بلوچ ہندا گوشتی، والبلوس، اشان را گوشاں بلوچ۔ قال والمتمرد من ولد عمرو بن عامر بوادی سبا وهو الجد القفز۔ ادا اگا لکھدی کہ ہمے پداتگیں مرد، درکتگیں مرد کہ استیں، آ درکتہ ژہ وادی سبا، آ عمرو بن عامر نسل ءَ ژہ، آ ژہ سبا علاقہ درکتہ، گڑا آتکو ہمیدا کرمانا پجدہ، وهو جد القفز، آ کہ استیں ہمے قفس قوم ڈاڈائیں، مطلب بلوچ قوم ڈاڈائیں، ہمے قوم ءَ را چو کہ گوشتے قفس دے گوشاں، بلوچ دے گوشاں۔ وذلك أن سليمة بن مالك هو قاتل أبيه مالك بن فهم۔ اے ہمے وجہ ءَ بیتہ کہ سلیمہ بن مالک بن فہم کہ استیں آہی ءَ وتی ابا مالک بن فہم کشتہ، وهو الفار من إخوته بولده وأهله، گڑا آہی ءَ وتی علاقہ اشتو، وتی براث اشتو، صرف وتی خاندان ءَ ہما کہ جند ءِ چک دنتی ہماہاں گونگیت کہ یا درکتو، وتی ہما عرب ملک اشتو، من ساحل العرب إلى ساحل العجم، گڑا آ عرب سمندر کنارہ اژ درکتو، اتکو عجم سمندر کنارہ اودا نشتہ، مما یلی مکران، آ ہمیرگیں علاقہ ءَ نشتہ کہ ہما مکران ءَ گوں ٹچ ایں۔ ہمے کرمان کوہ کہ استاں مکران ءَ گوں ٹچ ایں۔ بعد فی تلک الجبال، گڑا اتکو ہمے کوہانی، ہمے دیریں کوہانی چکا اتکو رہائش کھدی ہمیدا نشتہ۔ اگاں دے لکھگئے، وقال الرہنی، اے روایت ءَ کنگئے رہنی آژا، رہنی نام محمد بن البحر الرہنی۔ آئی آژ روایت ءَ کنگئے، القفص جبل۔ رہنی گوشگئے، اصلا قفص ہمے قوم ءِ نام نہ، قفص کہ استیں ہمے کوہ ءِ نام ایں۔ من جبال کرمان، آ کرمان کوہاں یک کوہے، مما یلی البحر، کہ آ سمندر کنارہ ایں ہمے کوہ۔ وسکانہ من الیمانیہ، آہی ءِ رہائش والائیں مردم، اودا نند و نیاد کنوکیں مردم یمن ءِ مردماں۔ ثم من الازد بن الغوث، گڑا آ کہ استیں تہ ازد بن غوث ءِ نسل آں ژہ۔ ثم من ولد سلیمۃ بن مالک بن فہم، ادا ژہ رندا آہانی نزیکیں ڈاڈا کہ استیں آ مالک بن فہم کہ آ سلیمہ بن مالک بن فہم نسل مردم ہمیدا نشتیاں۔ اے کہ استیں علامہ یاقوت ءَ معجم البلدان کتاب ءِ اندرا چارمی جلد ءَ ما ہمودا کہ حرف، پچے کہ کتاب حرفانی سرا لکھدی ایں، ہمودا کہ حرف قاف، فا، سین، ہمشی لافا قفص مادہ لافا ایشی ذکر کری۔ تا نی مطلب ہمیشیں کہ اے ٹوک ثابت بیت دلیلاں گوں کہ بلوچ عربی النسل ایں، آہانی نسب عرباں گوں وابستہ ایں، آ تاں عرباں، قحطانی عرب نیاں، آ عدنانی عرب نیاں، آ قحطانی عرباں، یمنی عرباں، ہمے پیرا مطابقا یمن اژ درکتگاں، ہمے واقعہ ذکر قرآن اندرا دے استیں، تاریخ کتابانی اندرا دے استیں۔ تہ اشاں را ہمے ہند ءِ نندوکاں را بلوچ کیا قرار داتہ؟ اے دے مورخاں گوشتہ کہ ہمے مردانی نام بلوچ، ہمے عربی ءِ اولادانی، ہمے عربی نسلانی نام بلوچ، ہمے دے یاقوت حموی ءَ وتی کتاب اندرا گوشتہ، من نہ گوشگاں۔ تہ ہمے راج ثابت بیتہ کہ بلوچ عربی النسل ایں، لیکن قحطانی النسل ایں، عدنانی النسل نیاں۔ باقی ہمے ٹوک کہ مئے بلوچانی اندرا ہمے روایت مشہور ایں کہ بلوچ قریشی آں، حضرت حمزہ رضی اللہ عنہ رند پداں۔ تہ ہمے باروا یکے روایتے آتکئی ایں، عن عبداللہ بن عمر رضی اللہ عنہما، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائنگ ایں، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم لما رجع من احد، چونکہ احد جنگا نبی صلی اللہ علیہ وسلم واپس بیتہ، سمع نساء الانصار، تہ نبی صلی اللہ علیہ وسلم اشکدہ کہ انصار زائفہ یبکین، کہ آں گریگاں، علی ازواجہن، وتی مردانی شہید بیگ ء، قتل بیگ ء وجہ ء ژہ ہما انصار زائفہ کل گریگاں۔ فقال، تہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے موقع فرمائتا، لکن حمزۃ لا بواکی لہ۔ گوشتی، ہذا اے زائفہ وتی شہیداں پہ گریگاں، لیکن حمزہ پہ گریوخ دے نیستیں۔ مطلب تہ حمزہ ء نسل ء مردم نیست، آہی نسل نویسگ، آہی بچ نیست، ہمے وجہ ء آہی واسطہ پہ گریوخ نیست احد روشا۔ رواہ احمد باسناد صحیح۔ اے روایت امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ وتی کتاب مسند اندرا آڑتہ ہمے روایت، اشی سند کہ استیں، محدثین مطابقہ صحیح ہیں۔ دومی حدیث صحیح بخاری اندرا آتکئی ہیں کہ حضرت حمزہ رضی اللہ عنہ ہمارشی کہ شہید بیتگا تہ آہی یک بوجلائیں جنکے است۔ دومی اولاد نیست دی۔ ہما بوجلائیں جنک نام امامہ۔ امامہ رضی اللہ عنہا آہی متعلقہ مشہور بیتہ کہ سئے مردا پڈا کتہ کہ نی ایشی ابا تہ شہید بیتہ، نی ایشی ء ما بروں چیٹوں، کیا و کیا پڈا کتہ، اے صحیح بخاری الفاظاں۔ ایشی اندرا آتکہ، فاختصم فیہا علی و زید و جعفر۔ ایشی باروا پڈا کتہ حضرت علی ابن ابی طالب و حضرت زید ابن حارثہ و حضرت جعفر ابن ابی طالب۔ دو براتاں علی و جعفر، آں براتا گوشتہ من برانی، آں براتا گوشتہ من برانی۔ و زید بن حارثہ ہما صحابی ہیں کہ اشی ء را مواخات سلسلہ کہ نبی صلی اللہ علیہ وسلم ہر مہاجر ء را ہر یک انصاری برات قرار داتگا۔ ہمے حساب لیکوا، ہمے حساب لافا زید بن حارثہ را نبی صلی اللہ علیہ وسلم حمزہ برات قرار داتگا۔ تو زید ء دعویٰ کتہ کہ اے مئی برازاتکے، مئی برات چکے۔ تو حضرت علی رضی اللہ عنہ ء فرمائتا کہ اے مئی کہ مئی بابو جنکے۔ حضرت جعفر رضی اللہ عنہ فرمائتا اے ہما کا مئی کہ مئی بابو جنک دے استیں، گر تو اشی ماسی مئی لوگ ہیں، میں اشی ماسی نکاح کتہ۔ قال جعفر ابنة عمي وخالتها تحتي۔ گوشتی، اے مئی بابو جنک دے استیں، پر اشی ء ماسی دے مئی نکاح شیریں۔ فقضى النبي صلى الله عليه وسلم لخالتها۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فیصلہ فرمائتا کہ اشیا، اشی ماسی گرا برے، یعنی حضرت جعفر رضی اللہ عنہ بارتی۔ جعفر ابن ابی طالب ء گڑا امامہ رضی اللہ عنہا بڑتا۔ وقال، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، الخالة بمنزلة الام۔ فرمائتی پچے کہ ماسی کہ استیں، ماس مٹیں۔ ہمے وجہ ء اے حضرت جعفر گرا برو۔ رواہ البخاری برقم۔ اے حدیث صحیح بخاری اندر آتکا، حدیث نمبر 4031، یعنی 4031، اے حدیث نمبر ہے۔ تو ایدا جو معلوم بی گئے، اگر حضرت حمزہ وری بچے بیتیں، تو گڑا اے صحابیاں پچے پڈا کت کہ اشی جنک ما بروں چیٹوں، گڑا تو حضرت حمزہ وری بچاں بڑت وری گوار چیٹے۔ تو اے حدیثاں دوئینا جو ہمیں ثابت بی گئے کہ حضرت حمزہ رضی اللہ عنہ کوئی بچ، کوئی نریں اولاد چن بیتہ، شہید کہ بیتہ، صرف ہمیں یکیں بوجلائیں جنک استری۔ تا گڑا ہمیں دا مئے بلوچاں اگہ دگر تو ہمیں کوشش کھدا کہ ما دی ہمیں روایت کلوں چنا، ما قریشی ہوں، ما حضرت حمزہ اولادوں۔ گوشتے ٹھیک ہے، بلے حدیث آئیں درا کہ آتکا کہ ثابت نبی گئے، کہ حضرت حمزہ ءِ کوئی اولادے استہ، ہمائی ءِ نسل ءَ بیتہ۔ نی حدیث گوشگاں نسل نیست نی، گڑا ما تانگا دعویٰ کنوں کہ ما حضرت حمزہ نسل ءَ پیدا بیتگوں۔ تو گڑا بلوچاں کہ روایت تک تور کتو، ٹاہینتہ وثی دیما جا۔ گوشتش کہ اصلا ہمے ٹوک حدیثاں کل ٹھیک ایں، لیکن حضرت حمزہ ءَ ارشے شکارا درادر کتو شتگا، ہمودا پری یے دیتئی، یعنی جن ءِ مائی یے دیتئی۔ گڑا ہما جن ءِ قوم ءَ گوشتہ کہ تہ مئے اندرا مئے زائفاں یکے سیر کن۔ گڑا حضرت حمزہ رضی اللہ عنہ ءَ یک جن ءِ مائی یے سیر کتہ، گڑا ہماہی ءَ ژہ ہمودا بر لافا بلوچ پیدا بیتگاں۔ گڑا بلوچ ہما جن ءِ اولاد ایں، ہما جن ءِ نسل ءَ ژہ پیدا بیتگ، حضرت حمزہ ءِ نسل بیتگاں۔ تہ نی ہمے رنگیں ہنچشیں وثی ٹاہینتگیں قصہ وار کوئی بھروسہ نیست ایں۔ حدیثاں مچو کہ آتکہ کہ حضرت حمزہ ءِ نسل نہ یا۔ تو ایدا ژہ ما ہمے ثابت کتہ کہ ہمے کل روایتانی بجائے صحیح ہمیشیں کہ بلوچ عرب نسلاں ژہ و بلوچ کہ استیں قحطانی عرباں۔ لیکن بازیں مردماں گوشتہ کہ بلوچ عرب ملکا ژہ نیاتکگاں، بلکہ بلوچ یک غیر عربیں قومے کہ قدیما ژہ گتو بلوچستان سرزمینا نشتیاں۔ ایشانی مطلب ہمیش کہ اگر شاہ گوشے کہ بلوچ عرب ملکا ژہ آتکگاں، تو گڑا تہ بلوچ ہمے دعویٰ کھدنگاں کہ اے زمین مئیگیں۔ گڑا تہ بلوچ مہاجر بیگاں۔ ہمے استیں یک قوم پرستی سوچے، یک تاریخا ژہ ہمے ثابت کنگ ءِ کوشش ایں کہ اے سرزمین مئیگیں۔ سرزمین اصلا ہماہی ئیگیں کہ ہماہی ءَ فتح کتہ، ہما آتکو نشتہ۔ بلوچاں ہمے زمین فتح کتہ، ہمے آتکو نشتگ ہمے سرزمین ءَ، تہ ہمے سرزمین بلوچانی ایں، توڑے کہ درا ژہ آتکگاں۔ پر اگر ہما کہ گوشگاں کہ بلوچ اصلا ژہ کرد نسلاں ژہ، گڑا دے بلوچ کردستان ءَ ژہ آتکو ہمیدا مکران ءَ نشتگاں نا، گڑا دے مہاجر بیگاں۔ اگر کہ کسے گوشی کہ بلوچ آریہ نسل ءَ، ایرانی نسل ءَ گوں شامل ایں، گڑا دے ژہ فارس ملکا، ایران ملکا ژہ مہاجر بیثہ آتکو ہمیدا بلوچستان ءَ نشتگاں نا، گڑا دے تہ مہاجر بیگاں۔ بہرحال، ہمے یک قوم پرستی والا سوچے، ہمے تاریخ ہمیشی سرا اتفاق نہ کنگے۔ تاریخ ہمے ثابت کتہ کہ بلوچ عربیاں و قحطانی عرباں، یمنی عرباں، ہمے پیرا چکا عربستان ءَ درکتو آتکو کرمانا و مکران نزیکا سر سرا ہمیدا آباد بیتگاں۔ دیما کہ استیں بلوچ گڑا تانگا پیش رفت کتش، باقی علاقاں تانگا پجدگاں، تاں سن لافا پجدگاں، تانگیں جنگ کتگاں تش، تانگا ملک فتح کتگاں تش۔ ہمے سلسلہ اگد من دومی بیانے جاری کناں، پچے کہ ایدا من صرف بلوچانی عرب ءَ ژہ در کھوگ و مکران ءِ و کرمان ءِ ہمے علاقانی آگ ءِ سلسلہ ثبوت داتگاں۔ باقی ہما کہ نسب نامہ ما کتاباں ژہ پولدو کشتہ، ہما یسریا تہ نہ ملدہ، ٹکر ٹکریا ملتہ ہما نسب نامہ، گڑا ہما کل ٹکر ما اڑتو گنڈ دو، ہما نسب اے رنگا ثابت بیگئے کہ میر جلال ہان ءَ ژہ کہ تہ نسب نامہ شروع کنئے، گڑا میر جلال ہان بچیں ہارون ءِ، ہارون بچیں شاہ عباس ءِ، شاہ عباس بچیں دوست محمد ءِ، دوست محمد بچیں احمد ءِ، احمد بچیں عمارہ ءِ، عمارہ بچیں حمزہ ءِ، حمزہ بچیں مختار ءِ، مختار بچیں عوف ءِ، عوف بچیں عبداللہ ءِ، عبداللہ بچیں یحییٰ ءِ، یحییٰ بچیں مازن ءِ، مازن بچیں مخاشن ءِ، مخاشن بچیں سعد ءِ، سعد بچیں صامت ءِ، صامت بچیں مجاسر ءِ، مجاسر بچیں سلیمہ ءِ، سلیمہ بچیں مالک ءِ، مالک بچیں فہم ءِ، فہم بچیں غنم ءِ، غنم بچیں دوس ءِ، دوس بچیں عدنان ءِ، عدنان بچیں عبداللہ ءِ، عبداللہ بچیں زہران ءِ، زہران بچیں کعب ءِ، کعب بچیں عبداللہ ءِ، عبداللہ بچیں مالک ءِ، مالک بچیں نصر ءِ، نصر بچیں الازد ء، الازد بچیں الغوث ء، الغوث بچیں نبت ء، نبت بچیں مالک ء، مالک بچیں زید ء، زید بچیں کہلان ء، کہلان بچیں سبع ء، سبع بچیں یشجب ء، یشجب بچیں قحطان ء، قحطان بچیں عابر ء، عابر بچیں شالخ ء، شالخ بچیں ارفخشد ء، ارفخشد بچیں سام ء، سام بچیں نوح ء، نوح بچیں لمک ء، لمک بچیں متوشلخ ء، متوشلخ بچیں اخنوخ ء، اخنوخ بچیں یرد ء، یرد بچیں مہلائیل ء، مہلائیل بچیں قینان ء، قینان بچیں انوش ء، انوش بچیں شیث ء، شیث بچیں آدم علیہ السلام ء۔ ہمے نمونہ اے شجرہ نسب مارا ملتہ کتابانی اندرا بلوچانی۔ اگر دومی کسے گورا کہ شجرہ استیں، ممکن ہے کہ چیئے اشیا دو سئے ڈاڈا مختلف بی، مزائیں وقت گوستگاں، کڑدے ڈاڈا محفوظ بیتگاں، کڑدے شموش جیتگاں۔ بہرحال مئے گورا ہما نسب کہ کتابانی اندرا ملتہ، ہما ہمیش کہ ما پڑھتہ و شار اشکنائتہ، تو بلوچانی باروا اے سندھو آدم بیان کتہ۔ مرشی ایں نشست اندرا، آئندہ نشست اندرا انشاءاللہ اے راج دیمی بلوچانی ہما کہ تاریخ ایں، ہما کہ بلوچانی اے سرزمین چکا کردار بیتہ، ہماہی باروا انشاءاللہ بیان کنوں۔ مرشی میں ایدا اے بیانا اختتام پذیر کنگاں۔ بلوچانی اے نسب نامہ من کہ بیان کتہ، اے کل بلوچانی نسب نامہ تہ نہ، پچے کہ بلوچ بنیادی طورا دو نمونہ یا دو قسمہ، یکے ہما بلوچاں کہ پدا بلوچ بیتگاں، اتکو بلوچاں گوں شامل بیتگاں، مرشی نی ہما دے بلوچاں، اے ہماہانی نسب نہ۔ ہمرگیں بلوچ، اگر تو ٹوٹل بلوچ آبادی ء گندئے، تو بلوچانی اعداد و شمار مطابقا نیم آژدے باز ابیاں ہما بلوچ کہ پدا بلوچ بیتگاں۔ مثال طور، مئے بلوچ قوم اندرا یکے ہما سیاہ فامیں مردم استاں کہ آہانی، سبزا رنگیں مردماں، آہانی بوژ دے سگرے گنگرواں، ہمے اصل آژا، ہمے عربی نسل ء تہ نہ، یمنی نسل ء نہ، ہمے افریقی نسل ء بلوچاں، افریقہ آژا آتکیاں۔ دومی جغدال قومے، مزائیں قومے، اے ٹیما آ دگوں بلوچا شمار بیگاں، خاص طور ایرانی بلوچستان ء دشتیاری یا جغدالاں ہما باقاعدہ گوشاں کہ ما بلوچوں و پدی بلوچ دے آہاں تسلیم کناں کہ اے بلوچاں۔ اے دے پدا بلوچا گوں شامل بیتگیں بلوچاں، آں دے اے عربی نسل ما کہ بیان کتہ اشی اندرا شامل نیاں۔ اے نسب نامہ اندرا صرف ہما کہ رندیں یا لاشاری ایں یا ہوتیں یا ہمے سئیں قبیلاں گوں شامل ایں۔ چو کہ مثال طور مری ایں، بگٹی ایں یا دومی بازیں قبیلاں مشرقی بلوچستان ء بزداراں، لغاریاں یا مثال مگسی ایں یا دومی کوسگاں یا ہما قوم کہ گوں رندا شامل ایں یا لاشاری ء گوں شامل ایں یا ہوتاں گوں شامل ایں، اے ہماہانی نسب نامہ ایں کہ ہما ناموریں سردار بیتگاں، چو کہ رند و لاشار ء و ہوت ء مزائیں سردار بیتگاں، اے ہماہانی ایں، باقی پدی بلوچانی نیاں۔ تو آنگا بلوچ تہ بازاں، آہانی نسب نامہ گڑا جدا۔